السلام عليكم ورحمة الله وبركاته. أصحاب تقالي كوائدين سلامي ميل والباب دي جوكتين مالي وناكسن قلب وناكسن صبح وناكسن اسكسو نقش وعن أو وناكسن أصحابي أيان تنقد قواك مقنع ويرا حنون صدي المية إغا حنون صدي أني وا حنون صدي الحمد لله وحلا شيء قدم بواي شيء دانا حنون سهينين هاد دواع ما تخبنا الحمد لله مركة قدكي سيدا ترتد في لينكي وايدين دوبي واي يوتيوب كتبارن كسو قلب واي إلي تعنوك ميدا كو عاف ماذا هدي نقفك كلا حنوصنا كان هكو عاف ماذا الحمد لله مركا هدا و عاف ماذا قبنا و أنا و عاف ماذا قبنا أنسكو صونقنا الحمد لله الشكر لله رب العالمين إله ما هدي سواي مركا ما أنت أصحابي وحاوي قريقان أيانتان قولكان ولا نذيفينين أولوكو كعين أسيقا دانو حاوي دي سأوردين وابدا قصيني هاي قولك دان السائد وقصيني هاي مركا هدرتا ما أنت وحان لهاي أصحاب تهدي لقاضو سيدا قريق كل انجريه هي سب سدح أسبوع guri ma taabanin waa suubi way fadhigan waqti waa heli way barkii maxay yelee hooyo kaliya qurdeysan ahay shaqo aadaysay marka taa shaqadii waa ka joogay alxamdulillaah marka hada waa caafimaad qabnaa waa soo wada fiicnaanay alxamdulillaah marka asxaabtiida maanta hebe ila qaad asxaabta waa kan hada miraaydan beertan ka bilaawa miraaydan aan tirtira aan kelin gareyna bus wadankan bus ma ka dhamaatabo wixii hada daa nadiifisid waxa arkaysa ولا 15 دقيقه ما تمشن دقيقه بوستي ويكون سو نقي هي اصحابي انيغا مرضى او لو ترتيرو ما جعل لا او ميلahan كاميراياش وحس انا ديفيناي ما حن جعلها باتيغي او ايغا عدادي يا ان سو جهنا ان كو ترتيرا ميرايا بد امرك بخي سو بخي هي واك سدا هدرتا نظيف خلنا مره دائما ريسيد مركه الموعلينيسيد مركه هدا اصحابي تقالي هدرتا ماشان وحان سو اادي دينيي تي في جان سو اادي asigaan he busta ma ka dhamaahayso waaba meesha saaid emis ka madaw horto waa indhigay mar waxa iga joogtaa shay madaw ah maxaa u dhigatay meen markeed busta asaa ugu horeeyo busta asaa soo qabsana marka wax madawna waa arkay busti horeyo ka qabsanaaro sheega miskan qaatib billaahi ka jooga qaatib billaahi aan ka jooga mar insha Allah waa iska bedelaa maxay leey bustan kuna ay wax madaw dhanba asxaabi waaniga waanina shee madaw iska dhaafo shee madaw oo dib badan yahaybo asxan ama cad ama grey qofki dhigto beelo ta laakiin miskan muddan haasta laakiin naftu ii keen busto asa oo horeysa miraaydiisa horan ka soo saaraa waa ku daale marka waa ka sidaan u soo nadiifinaa guri hooshiisa ma dhamaato haddana guri ayaanta dhanba oo gacanta laga qaado maxay ka sugeysiinay maanta ويجي بعيا هول وحوجلة سائد أنا أصوبي سائد أصوبي هو شيء سواه إن شاء الله وصلنا قينا مسكنا صن ضيفنا واك أصحابتك أصحابتك واك ولا عليه يجي صن هدرت لنا عيو حنسو عادي دريش دان سو عادي لنا دريش دان صن هدرت لنا ضيفنا سجن هي بوست مقدمان يسو مراي دان وحوي مركلة أبناك لقنا ضيفنا إن شاء الله هدمان تحوي جورجلة ودينا عبدها aan ka nadiifina leen banaanka waa ka xaafad leen shib shib qofal buguriya lagu jiraa cid la waay meeshan ciyaal oo banaanka ku dheelay jidka ku dheelay maba arkaysid maamaha guriga lagu jiraa wadankeenada jooginaan ciyaalkeena banaankeeba iska gidheeli lahayn maaha way hadirtaan wadankan ma jiro insha Allah waa isku soo nafeena walaal geedkan aan walaalahay soo gatay maanta inaan geedkan ila wadaagaan jeclaystay ganaan soo gatay waa arkoysinkii oo salootada aan gelinayo waaye salootada waata markii caadi ii tahay waaba aragteen baata korsaani ii ahayd marka waxaan diidaa ciyaalkii ama cabitaana lagu qabaa ama gacantii oo wasaq ah marmar waa iskaga qabsanaa maaho kan laakiin markii oo adiga ciyaalkaaga ama guriga ku joogaan maradaana iskaga fidsanee markoo dadku soo socdaan maradaadi oo maradi waa ka qaada waxaan maxal dhahay salaatadine wiilgeeda mis bedelaysa sidaadee ku ahaanaysaa ilaan maradaasi tadib saxan qato maradi aan macnaha maradaasi tii waa tan sidaan ahayn soo qaatay markii sidoo maadaama uu ka dhigay gareeyaha ana gareeyaan soo qaatay waatan asxaabtii waxaan jeclaystay inaan idinkana aan ila wadaago saddex maaho saddexda xabo waatan kan weyn kan yar iyo kan geedahan waa kan ku dhex jira marka fadhigaaga uu ku badbaada ciyaalka saaran waa hawl dheeraan wasaq markuu naqdo maaho maradiisa dheba ka bedelay markuu siino saddexdan uu kumaana ku yariiskan waa kan kan dhinacaana fidsanaa
كنو حواي تعبت بيني هواي قال سوي حر حر من شهدي باكري واكل سيدنا بس حر انا اطلع وصول احشبه مالكو شنو جيدة هنجري وصول احشبين بو محو ترى هذا كان واكن كان محونو ترى ما افهم محيك وضان ما فهمين الى هذا المعنين ما فهمين سو جبن المرة واي مرة ما جبس كريس وأكن خيبت أنا خيبت كلام كذي هنا عمرك وين كل وين هنا كان لابد جوني واي كان معناها سدح ذا أهم جوني واي مركو حابك وما ذي بو أفر أنا سدح عملينا يا بكو يلا بو الور لو يري روتا يا كانوا سدح أه مركو في عيني جيت كان إيريس كان أو أفر أه أوكي ما بسوافيرين الساح من سبير كواكن أنا ما فيني نسدح عملينا يا مركوسين ولا ويرير كلر لا ويرير يلا بو وين وتا مرك كلر كان عادي وكو حرين تاعي نوع عادي رتيد أسوق قادنا وقول جاية وجعلها تدخلي أسا أنا كده جيت تدوي قول جا قفل بدوق ولا ما هو لك أنا دوق هيجا على تجريد سائدة من جعلها هاي مرك هذا إن شاء الله كان واكل سيدنا أصوصو بنا سلطة ده نسوجيدة هوشي ما نروح بدون تامرك إن شاء الله عليهم حديدة فيديو بي أنا ساعدني وليه ما أخلو شيء نمر هذا أحسن أنا لو جدنا بس حتى خالي واكن سيدنا أصوب سري واكن جيت كاميرا دي سانا قليه سانا كصباح كاسنا واكن سيدنا ناخذ قرح مرضان كده بدنا نخاف كعيال خو ما هو تا هذا عيال هي مر بنوع عرتيد أسوق هذاني هذا كان أرب جوري جدا سوق صوب بحي قروح ذا سوق صوب بحي مركو سيرو مر كده وصل نقطة إيد لا يبغى دقيه ومرض لا دقيه سيبي كان أرجع كده جنبه مرض أصلي كده بدله وأكن هذا كل دلو خبط كده ما كان سانو صوب بحاو سانو صوب بحي ما شاء الله ما شاء الله سانو بصوب بحدي واكن سانو نخدي مركا إيش وسخ دور نخدي مرة أنا بدله واسك دقي نوع عاد مركا يقول قال قري كده جيس تدا جدود كده جيس شاع ده ساعات هذا نوع أدري بتدو خال يكو حلو تاي مركا على أنا هدرت سانا كتير راح أنا مسوس سعيد وحنا ولا على حاجنا لقاعد نبدا ولا على حاجة تص ساك فائدة سانو بسوق تانو وكان سيدان لك دينا برجع وحوا وح كل وسائد وح ما كبدنا أول هذا التان وحسائد نقول إيه مرضى صدقوا إحنا إذن كنا عالي لو ده يعني ربي أو إذن تصو بس أنا واقف كهلا ما شاء الله قرا حد عيالك حالة مروا الباي مرجع وح بس قيننا هيالنا واكن بهد واكن وصو هلا إذا بتو ده تصو ورادنا ورادنا هذا التان واسو هلا waka miskan waa ka daashki waaye miskan aad irtan sidaan u soo tirtira miskan saan u soo tirtira insha Allah ani la wadaaga koob oo dabonaa jir marka miraayadi hadarta gurigan waa lay ogolaaday inaan ku dhigsada adag sanada ka soo wareegtay marka insha Allah miraayadan waan la wadaagi doonaa anigu ku dhijinayo hadda waa ka miskan saan u yeelaa waka nasaba geedkan aan soo gatay كنا انتصارا في ورهان هل هل حبوا صوبت ما كسانا ممكن يجينا الحين جاء على أصحاب تيد واحد والبو وحي يسوع سائدة إنا إذن كنا عالي اللي ودا وسدا هذا كور إذن بلن قاضي هكما ما شاء الله خرحان وصوب حال في ورهان